سارے دوستوں کو گزارش ہے میں مہک قاری صاحب کے حوالے کرنے لگا کہ جڑے دوست بیٹھ کے بیٹھے ہیں نا برائے مہربانی تشریف لیاؤ تاکہ تلاوت قرآن مجید فرقان حمید قرآن رشید نال حدیث وزن دا آغاز ہو سکے جو کلام ہے جس دے پڑھن دا بھی ثواب ہے سنن دا بھی ثواب ہے قرآن مجید دی زیارت دا بھی ثواب ہے ایک حرف پڑھن نال دس نیکیاں ملدیاں نے تے اسی اس واسطے تے کہنے ہیں کہ شہر یارہ مدینے دے شہر دیا چارہ تو ہے اساں بیچاریاں دا کمبل پوش مایا سرور مہربانا دارو کریں غماں دے ماریاں دا دہاڑے حشر دے شافیہ باج تیرے چارہ کونی نہ بیچاریاں دا منگتا کھڑا سردار دربار اندر صدقہ منگدا ہے تیاں سپاریاں دا منگتا کھڑا سردار دربار اندر صدقہ منگدا ہے تیاں سپاریاں دا فخر القرا جناب الحافظ قاری محمد جمیل قادری صاحب انشاءاللہ تلاوت قرآن مجید فرقان حمید قرآن رشید نال حدیث بزم دا آغاز فرمان گے تے میں سارے دوستاں کو گزارش کرنا کہ برائے مہربانی تشریف لیاؤ مسجد وچ تشریف لیاؤ باقاعدہ طور تے محفل دا آغاز ہو گیا ہے اور قاری صاحب اسٹیج دی زینت نے میں مائیک انہاں دے حوالے کرن لگا تے پھر ایک واری نعرہ لاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله
ولا وكان الله بكل شيء عليما ما وكان الله بكل شيء عليما يا وسبحوه بكرة وأصيلا بسم الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان سبحان الله سبحان الله سبحان الله والسماء
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان بلغنا رسول النبي الكريم الأمين.